کیونکہ کل 5 فروری ہئی۔ جی، جی۔ اے نظم اڳوں آ ڳئی ہے، دل آہدے میں او سݨا رہیا ہاں۔ ٹھیک ہے، بالکل۔ کیونکہ اساں مسلمان ہیں، بالکل، بالکل۔ پاکستانی ہیں، کشمیر نال ساݙی محبت ہے اور اوندی میں لکھدا پیا جو بسم اللہ کرو، بسم اللہ۔ شعراء دی ہاں میں شاعری، اقبال، غالب، میر ہاں۔ واہ واہ۔ شعراء دی ہاں میں شاعری، اقبال، غالب، میر ہاں، کشمیر ہاں، کشمیر ہاں۔ ہاں حسن دے وچ بے مثل، افلاک دی تنویر ہاں۔ میں خوبصورت حور تے ہک خوبصورت ہیر ہاں۔ تسکین ہاں دل دھیر دی تے سین پر تاثیر ہاں۔ کشمیر ہاں، کشمیر ہاں، کشمیر ہاں، کشمیر ہاں۔ جذبات ہاں محمود وی، شورش دی میں تقریر ہاں۔ قیامت توݨی جو نہ مٹے، میں او عجب تعمیر ہاں۔ کائنات دے نقشے اتے آزاد تھئی تحریر ہاں۔ غیرت جیندی دربان ہے، اوں ممتا دا کھیر ہاں۔ اور کشمیر ہاں، کشمیر ہاں۔ جے سچ پچھو تاں میں کنوں، میں حیدری شمشیر ہاں۔ واہ واہ۔ جے سچ پچھو تاں میں کنوں، میں حیدری شمشیر ہاں۔ میں سوچ ہاں، پیغام ہاں، میں خواب ہاں، تعبیر ہاں۔ ایمان تے اسلام دی تحریک تے تدبیر ہاں۔ کشمیر ہاں، کشمیر ہاں، کشمیر ہاں، کشمیر۔ اور کافر کیتے ہاں قہر خود، مومن دی میں تقدیر ہاں۔ واہ واہ۔ اے کون؟ بزبان کشمیر۔ کافر کیتے ہاں قہر خود، مومن دی میں تقدیر ہاں۔ دشمن جے آوے سامݨے ول میں گھتیندی چیر ہاں۔ پر باوجود ایندے سݨو بن ویر دے ہمشیر ہاں۔ کشمیر ہاں، کشمیر ہاں۔ میں کون ہاں سوچو ذرا، کیوں تھئی ودی دلگیر ہاں۔ واہ واہ۔ میں کون ہاں سوچو ذرا، کیوں تھئی ودی دلگیر ہاں۔ میں درد ماری تے ݙکھاری، کیوں وہیندی نیر ہاں۔ اولاد ہوندے، اولاد ہوندے بے اولادی ظلم دی تصویر ہاں۔ بیوہ دے بوچھݨ وانگ میں ہر وقت لیرو لیر ہاں۔ کشمیر ہاں، کئی سال توں کافر کنوں میں پئی جھلیندی تیر ہاں۔ واہ۔ بزبان کشمیر، کشمیر ہاں، کشمیر ہاں۔ کئی سال توں کافر کنوں میں پئی جھلیندی تیر ہاں۔ قسم خدا، قسم خدا، مظلوم بے تقصیر ہاں۔ کوئی آ تے سر کڄے میݙا، میں او ڳلیندی ویر ہاں۔ کوثر اٹھی امداد کر، پڑھ نعرۂ تکبیر ہاں۔ کشمیر ہاں، کشمیر ہاں، کشمیر ہاں۔ واہ، واہ۔ اے میرے سامݨے نظم آ ڳئی ہے تے ایں واسطے میں تہاکوں سݨا ݙتی ہے۔ تے ہک میں جیڑھی چس ݙیوائی ٻیٹھو ماشاءاللہ۔ جیڑھی ہک نظم تہاکوں میں سݨاوݨا چاہنداں، او عورت ڈے they اتے میں ڳیوم۔ جی۔ جیلے اتھاں ہک ہوٹل ہئی ملتان دے وچ، جیلے اتھاں کر ڳیوسے، حضرت او این جی اوز ہن، عورتاں ننگے سر، صحیح۔ او تاں نیم برہنہ ہن۔ صحیح، ٹھیک۔ میں کہ اتھاں میں کیا پڑھساں، عورت ڈے۔ صحیح۔ لیکن میکوں جیلے انہیں سݙیا، میں آکھیا دوستو بزرگو ڳالھ ہے، میں تہاکوں عورت دے بارے ݙسݨا چاہنداں، عورت کیا ہے۔ تاں جس وقت، یعنی کہ میکوں شاہین صاحب، میکوں انعام مل ڳیا اوں ویلے، جیلے میں اے لفظ ہک اڳوں اوسن، جیلے میں او لفظ آکھے نا، ٹھیک ہے نا، انہیں عورتیں مردیں دے دل او ڳالھ کھبی، جیڑھیاں عورتاں او ننگے سر ہن، بوچھݨ تے ہن، ہن ڳل اچ۔ صحیح ہے۔ ٹھیک ہے نا جی، انہیں فوراً بوچھݨ چا تے اپݨے سر تے رکھ۔ واہ واہ۔ میں کہ کوثر بزدار، اے فیس تیکوں جتی ݙیون، تیکوں انعام مل ڳئے۔ مل ڳئے، بالکل، بالکل۔ تاں میں او شعر تہاکوں سݨاوݨا چاہنداں۔ جی، جی۔ میں تاں اصلوں عورت پئی آہدی ہے۔ کون؟ عورت دی فریاد، عورت دی فریاد۔ او عورت پئی آہدی ہے، میں تاں اصلوں ڄاواں نہ ہا، بکھے جڳ تے آواں نہ ہا۔ ہائے، ہائے۔ میں تاں اصلوں ڄاواں نہ ہا، بکھے جڳ تے آواں نہ ہا، کہیں جا پنݨی گھنݨی میں ہاں، کہیں جا بھنوری جنڑی میں ہاں۔ ہائے۔ کہیں جا بھنوری جنڑی میں ہاں، صبح میں ہاں، شام وی میں ہاں، نت مورد الزام وی میں ہاں۔ میں تاں اصلوں ڄاواں نہ ہا، بکھے جڳ تے آواں نہ ہا۔ میں توں پچھ ابھردا ݙینہہ ہے، میݙے پیریں خلد بھری ہے۔ میں تاں پیر پیغمبر ڄݨین، میں تاں وقت دے رہبر ڄݨین۔ کہیں دی ماء ہاں، کہیں دی دھی ہاں، کہیں دی بھیݨ ہاں، کہیں دا جی ہاں۔ واہ واہ۔ پر میکوں کہیں دھی نہیں سمجھا۔ صحیح ہے۔ ہیں سی؟ صحیح۔ میں تاں اصلوں ڄاواں نہ ہا۔ عورت کیا پئی آہدی ہے؟ او آہدی ہے جو میں توں سجھ ابھردا ݙینہہ ہے، میݙے پیریں خلد بھری ہے، میں تاں پیر پیغمبر ڄݨیے، میں تاں وقت دے رہبر ڄݨیے، کہیں دی ماء ہاں، کہیں دی دھی ہاں، کہیں دی بھیݨ ہاں، کہیں دا جی ہاں، پر میکوں کہیں دھی نہیں سمجھا، کہیں وی جیندا جی نہیں سمجھا۔ واہ واہ۔ کہیں وی جیندا جی نہیں سمجھا، میکوں روز نچایا ویندے، نال تیزاب جلایا ویندے۔ واہ واہ۔ میکوں روز نچایا ویندے، نال تیزاب جلایا ویندے۔ بد کرداری کالی میں ہاں، کوجھی کملی ڳالھی میں ہاں۔ ڳاٹے مڑکے بھنی میں ہاں، وٹا میں ہاں، ونی میں ہاں۔ واہ واہ۔ ڳاٹے مڑکے بھنی میں ہاں، وٹا میں ہاں، ونی میں ہاں۔ کہیں پاسے کوئی راہ نہیں ملدا، اصلوں ٹھڈڑا ساہ نہیں ملدا۔ میݙے وٹے سٹے گھندن، میکوں ویچ تے چٹے گھندن۔ میکوں ویچ تے چٹے گھندن نینگر مست کنواری میں ہاں، ہو ہو حشری خواری میں ہاں۔ اڄ دے اعلیٰ کنبے گھندن، میکوں ویچ تے دنبے گھندن۔ اڄ دے اعلیٰ کنبے گھندن، میکوں ویچ تے دنبے گھندن، میکوں پیر دی جتی آہدن، اپݨے در دی کتی آہدن۔ میکوں پیر دی جتی، کون پئی آہدی ہے؟ عورت پئی آہدی ہے۔ میکوں پیر دی جتی آہدن، اپݨے در دی کتی آہدن، اپݨے سینے چاک دا ݙر ہے، میکوں روز طلاق دا ݙر ہے۔ میکوں روز طلاق دا ݙر ہے، اکثر میکوں اوݙݨی آہدن، کرمیں ماری ہوݙݨی آہدن، روویں پٹاں تڑپھاں پھڑکاں، پتھر ڈھو ڈھو جوڑاں سڑکاں۔ روواں پٹاں تڑپھاں پھڑکاں، پتھر ڈھو ڈھو جوڑاں سڑکاں، دیس دی کھٹی وٹی میں ہاں، غیرت مند ہک ڄٹی میں ہاں۔ دیس دی کھٹی وٹی میں ہاں، غیرت مند ہک ڄٹی میں ہاں، وڈھ وی ڳولاں ناڑ وی چݨاں، رڑھیں کپاں واڑ وی چݨاں۔ ݙکھی تھیواں دارو کائنی۔ رزلٹ کیا صلہ کیا ملدا پئے؟ ݙکھی تھیواں داروں کائنی، کوئی تھیندا اعتباروں کائنی۔ کھنگھے ٻیٹھی، ساکھے ٻیٹھی، آ مرادی آکھے ٻیٹھی۔ کھنگھے ٻیٹھی، آکھے ٻیٹھی، آ مرادی آکھے ٻیٹھی۔ کیا عورت کوں تعلیم نی ݙیندے؟ کوئی رتبہ تعظیم نی ݙیندے۔ ٻہوں پہلے تاں مار ݙیندے ہن، کر قبریں وچ گار ݙیندے ہن۔ ہک مدنی سرکار ہے آیا، من سوہݨا منٹھار ہے آیا۔ واہ واہ۔ ہک مدنی سرکار ہے آیا، من سوہݨا منٹھار ہے آیا۔ پڑھ سوہݨے قرآن ݙسئیے، ہوں عورت دی شان ݙسئیے۔ ہوں عورت دی شان ݙسئیے۔ ہوں تاں دھی کوں دھی ہے سمجھا، ساکوں جیندا جی ہے سمجھا۔ ننگے سر ہوں کڄے سارے، پیار دے بکھے رڄے سارے۔ واہ واہ۔ کون پئی آہدی ہے؟ عورت پئی آہدی ہے۔ ہک مدنی سرکار ہے آیا، من موہݨا منٹھار ہے آیا۔ پڑھ سوہݨے قرآن ݙسئیے، ہوں عورت دی شان ݙسئیے۔ ہوں تاں دھی کوں دھی ہے سمجھا، ساکوں جیندا جی ہے سمجھا۔ ننگے سر ہوں کڄے سارے، پیار دے بکھے رڄے سارے۔ سئیں تاں ٻہوں انصاف کیتا ہا، عورت دا دل صاف کیتا ہا۔ واہ واہ۔ عورت دے غمخوار ہا چایا، ہوں ٻڈھڑی دا بار ہا چایا۔ عورت دے غمخوار ہا چایا، ہوں ٻڈھڑی دا بار ہا چایا۔ پر ہوندے اتھ باغی وسدن، ظالم ذہن دماغی وسدن، جیڑھے روز علیل کریندن، عورت دی تذلیل کریندن۔ عورت دے غمخوار بھراوو، آوو کوئی تاں کم ݙکھلاوو۔ عورت دے غمخوار بھراوو، آوو کوئی تاں کم ݙکھلاوو۔ ٻالو میکوں ماء چا سمجھو۔ ٻالو میکوں ماء چا سمجھو، ٻانہی ٻاجھ ردا چا سمجھو، یا وت کوثر بھیݨ بݨاوو، میݙی دھاڑ تے بھڄدے آوو۔ واہ واہ۔ میݙی دھاڑ تے بھڄدے آوو، میݙی دھاڑ تے بھڄدے آوو۔ شاہین صاحب، میرے بھائی خلیل الرحمن بزدار صاحب، تہاݙے دوست ہن، القادر پبلک سکول دے ہیڈ ماسٹر ہن، ماشاءاللہ پرنسپل ہن، تاں انہاں دی موجودگی وچ میں ہک اماں دی شان دے کجھ شعر تہاکوں سݨاوݨا چاہنداں۔ واہ واہ۔ جݙاں گھر وچ آ اولاد ویندی، کھل خوش تھی جھمدی ماء ہے۔ واہ واہ۔ جݙاں گھر وچ آ اولاد ویندی، کھل خوش تھی جھمدی ماء ہے۔ پڑھ لکھ شکرانے اللہ دے، ٻہہ متھے چمدی ماء ہے۔ تیکوں رنگلی کھٹ تے نندراں ݙے، ونڄ بھوئیں تے سمدی ماء ہے۔ تیݙی تانگھ اچ کوثر رات ݙینہاں، کھڑ صحن تے گھمدی ماء ہے۔ واہ واہ۔ اور ماء دی شان، جیڑھی قحط دی دھپ اچ آ پکرے، او ٹھڈڑی چھاں ہے اماں۔ جیندی پارت خود قرآن ݙیوے، او پاک زباں ہے اماں۔ اولاد دی سکھݨی نچھ سݨ تے تھیندی سرگرداں ہے اماں۔ جیندا کوثر مل کائنات وی نئیں، اوں پیار دا ناں ہے اماں۔ اور ماء سائݨ دے پیریں جنت ہے۔ ہک شعر آ ڳئے قطعہ جو میکوں آ تے آکھیا اڳیریں بہشت ہے۔ اڳیریں ہک ساݙی سرائیکی دا لفظ ہے، ٹھیٹھ سرائیکی دا۔ اڳیریں ہݨے ہݨے۔ جی جی، صحیح صحیح۔ میکوں آ تے آکھیا اڳیریں بہشت ہے، نہ نفلیں نہ تسبیح دے پھیریں بہشت ہے۔ صبح شام کوثر توں خدمت کیتی کر، تیݙے ابے اماں دے پیریں بہشت ہے۔ ماء سائݨ دے پیریں جنت ہے، ماء گھر دی برکت بخت ہے۔ جیندی چھاں تے کھیݙ جوان تھیندوں، او سایہ دار درخت ہے۔ ماء شیشے دا دل رکھدی ہے، نہ یار الاوو سخت ہے۔ جیڑھا کوثر ماء کوں جھنڑک ݙیوے، او شخص وݙا بدبخت ہے۔ او شخص، اور ہک وقت ہا کر مصروف ݙتا، میکوں کماں جاڳدی پئی ہئی۔ ہک وقت ہا کر مصروف ݙتا، میکوں کماں جاڳدی پئی ہئی۔ توڑے رات وی ہئی میرے آوݨ دا رکھ طمع، جاڳدی پئی ہئی۔ توڑے فالج نال بخار وی ہا ہس دمہ، جاڳدی پئی ہئی۔ میرے گھر کوں کوثر نندراں ہن پر اماں جاڳدی پئی ہئی۔ پر اماں تیرے تے، ہاں، جیویں ابے نال الیندا ہئیں، اے اتنی شودا چٹ کائنی۔ جیویں ابے نال الیندا ہئیں، اے اتنی شودا چٹ کائنی۔ تیری ماء دا ہے سرتاج ایہو، کھل ٹوک مذاق تے بٹ کائنی۔ ایندی پارت وی قرآن ݙتی، ایندی عظمت سائت الٹ کائنی۔ جے ماء دے پیریں جنت ہے، ایندی کوثر شان وی گھٹ کائنی۔ واہ واہ، واہ واہ۔ اور تیݙے تے ابے تغاریاں چاتے، تیکوں ہا اسکول وچ پڑھایا، مسدس۔ تیݙے تے ابے تغاریاں چاتے، تیکوں ہا اسکول وچ پڑھایا۔ تیکوں ہے مونڈھے تے چا کراہیں، مسیت اندر ہسی پچایا۔ ہیں بکا ویلھا نبھا کراہیں، تیکوں ہے ڳبھرو بݨا کھوایا۔ ہیں منہ دا لقمہ وی کڈھ کراہیں، تیکوں ہا چوری بݨا کھوایا۔ توں ہیں کوں اوکھا ودا الیندیں وے بے حیاوا، حیا کریں ہا۔ بغیر داروں دے بیمار پیا ہے، بیمار پیو دا دوا کریں ہا۔ واہ واہ۔ بیمار پیو دا دوا کریں ہا۔ تیکوں نہ بستر تے چین آوے، تیکوں تے سینے تے مار لٹایا۔ تیکوں نہ بستر تے چین آوے، تیکوں ہے سینے تے مار لٹایا۔ اوں رات سردی دے وچ گزاری، تیکوں ہا کمبل دے وچ لکایا۔ تیݙے جا نندراں پٹیج وینداں، تیکوں ہا تھاویں تے ول سمایا۔ خدا دا حمداں، نبی دا نعتاں، تیکوں ہا لوریاں ݙے سݨایا۔ توں ہیں کوں ول ول ودا رویندیں، خدا دا بندہ توں ݙر خدا توں۔ میں آہداں کوثر توں یار بچ ونڄ، ایں ماء نماݨی دی بد دعا توں۔ ایں ماء صحابہ نبی دے ٻانھے، سخا دے پیکر سخی ڄݨے ہن۔ سبحان اللہ۔ ایں ماء صحابہ نبی دے ٻانھے، سخا دے پیکر سخی ڄݨے ہن۔ ایں ماء نے عالم فقیہ مجاہد قطب قلندر ولی ڄݨے ہن۔ ایں ماء مؤرخ اتے محدث تے نال سیاݨے ذکی ڄݨے ہن۔ ایں ماء دا رتبہ عظیم تر ہے، ایں ماء نے کوثر نبی ڄݨے ہن۔ واہ واہ۔ ایں ماء نے کوثر نبی ڄݨے ہن۔ اے ماء ہے شیشے دا دل رکھیندی، ٹھنگور ݙتو بھریج پوسی۔ جے ماء ہے مر ڳئی قبر تے ٹر ونڄ، خدا دی قسم ہے منیج پوسی۔ خدا دی قسم ہے، توڑے ہے ان پڑھ تے خاص نٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے ان پڑھ تے خاص نٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے ڳل وچ کفر دی ڳٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے کوجھی شکل دی کھٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ توڑے ہے کوثر مزاج ڄٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ واہ واہ۔ توڑے ہے کوثر مزاج ڄٹی، مگر بھراوا تیݙی تاں ماء ہے۔ شاہین صاحب، اے ماء تاں ماء ہے، توں ماء دے پیریں بہشت ڳولݨ دی جستجو کر۔ قرآن آکھے جو ماء دے بارے او راز پھولݨ دی جستجو کر۔ واہ واہ۔ توں ماء دی عظمت یتیم توں پچھ، بغیر جیندے ٻکاٹ ہوندن۔ توں ماء دی عظمت یتیم توں پچھ، بغیر جیندے ٻکاٹ ہوندن۔ کتھاہوں ٹھڈڑی ہوا نی لڳدی، روزانہ جیندے چکاٹ ہوندن۔ نہ رحمتیں دا ہوندا ہے بادل، گرم ہوا دے شکاٹ ہوندن۔ دماغ کوثر پٹیج ویندے تے کنیں کولوں زکاٹ ہوندن۔ نہ کوئی سر تے ہے ہتھ پھریندا، جیڑھا وی ݙیندے او نوک ݙیندے۔ ہزار طعنے، ہزار جھݨکاں دے نال مکھی وی ٹھوک ݙیندے۔ ہائے ہائے۔ یتیم کوں سئیں، جیندی ماء کائنی۔ ایویں نا سئیں۔ اور ہک مسدس، اے ماء ہے بوچھݨ تے نال اوچھݨ، خدا دی رحمت دی اے ردا ہے۔ اے ماء ہے بوچھݨ تے نال اوچھݨ، خدا دی رحمت دی اے ردا ہے۔ اے ماء ہے کعبہ، اے ماء ہے قبلہ تے نال اللہ دی اے رضا ہے۔ اے ماء حیا ہے، یقین وفا ہے تے ماء محبت دی انتہا ہے۔ اے ماء دی جھولی ہے درس اول، اے ماء تاں یارو خدائی جزا ہے۔ تیݙی ہے اماں، تیݙا ہے ابا، ݙوہیں دی خدمت ہے فرض تیݙا۔ ݙوہیں دا ݙیکھݨ تاں حج کوثر، ایہو ݙساوݨ ہا فرض میݙا۔ ایہو ݙساوݨ ہا فرض میݙا۔ واہ واہ۔ ایہو فضاوݨ ہا ݙس میݙا۔ اور کہیں ویلے کلہے سوچ ذرا، کہیں ویلے کلہے سوچ ذرا، تیݙے ذہن اچ بغض متام تاں نہیں۔ کہیں ویلے کلہے سوچ ذرا، تیݙے دل اچ بغض متام تاں نہیں۔ جیڑھے لوگ غرور دے پیکر ہن، اوں لسٹ اچ تیݙا نام تاں نہیں۔ بدنام برا ہے بد کولوں، کیا تیݙا ناں بدنام تاں نہیں؟ تیݙی کوثر رب جو نہیں سݨدا، تیݙے پیٹ اچ رزق حرام تاں نہیں۔ کہیں ویلھے کلھیں سوچ ذرا، کہیں ویلھے کلھیں سوچ ذرا۔ اور ایویں ہک، ٹر بے شک ٹر، پر اکھیاں دی ہر واڳ حیا کوں نپ تے ٹر۔ ٹر سنبھل کرئیں متاں تلک پویں، بد نظریں توں لک چھپ تے ٹر۔ اکڑیج تے ٹرݨا ٹھیک نہیں، ہیں آکڑ دا سر کپ تے ٹر۔ ول کوثر توں پڄ پار ویسیں، توڑے بحر تے ٹر یا گپ تے ٹر۔ واہ واہ۔ توڑے بحر تے ٹر یا گپ تے ٹر۔ او سامݨے موت دی وادی ہئی۔ کل جمل جہان اتھاؤں لنگھݨے۔ توڑے زندگی ہے 100 سال تیݙی، نہ تھی حیران اتھاؤں لنگھݨے۔ واہ واہ۔ ہر پیر فقیر ولی اللہ، ہر کوثر خان اتھاؤں لنگھݨے۔ جیڑھی چوک تے دیداں رکھ ٻاہندی، تیݙی دھی وی آن اتھاؤں لنگھݨے۔ ہے، ہے، ہے۔ جیڑھے چوک تے دیداں رکھ ٻاہندی، تیݙی دھی وی آن اتھاؤں لنگھݨے۔ اور کر بے انصافی دھرتی تے، شیطان کوں وی حیران کیتی، نقصان کیتی۔ انقلاب سئیں، معاشرے دی چیز۔ بالکل۔ کر بے انصافی دھرتی تے، شیطان کوں وی حیران کیتی، نقصان کیتی۔ کڈھ خلق خلوص وجود وچوں، روح سودھا بت بے ایمان کیتی، نقصان کیتی۔ بھل مدنی سئیں دے اسوہ کوں، ناراض اپݨا رحمان کیتی، نقصان کیتی۔ کھس حصہ کوثر دھیریں دا، ٻہہ پتریں کوں جو دان کیتی، نقصان کیتی۔ ٻہہ پتریں کوں جو دان کیتی، نقصان کیتی۔ اور ہک شعر سماعت فرمیسو، تیݙے ݙیکھ عمل او دور کھڑا، اسمان ہے روندا سوچئی۔ تیݙے ݙیکھ، اے مسلمان، تیݙے ݙیکھ عمل او دور کھڑا، اسمان ہے روندا سوچئی۔ تیݙے پاڑے وسدا بکھ کولوں انسان ہے روندا سوچئی۔ تیݙے پاڑے وسدا بکھ کولوں انسان ہے روندا سوچئی۔ ݙینہہ محشر دے وچ بخشش دا سامان ہے روندا سوچئی۔ تیݙے گھر دے جالیں وچ کوثر قرآن ہے روندا سوچئی۔ اساں ٹی وی، LCD کوں تاں ہر ویلے صاف کریندوں، لیکن قرآن مقدس دا خیال نہیں کریندے۔ ہئیں گودا یا سردار وݙا، اے گودو سݨو، اے ظالمو سݨو، ہئیں گودا یا سردار وݙا، مسکین عوام دا حق نہ کھا۔ ہئیں عالم پیر یا مفتی کوئی، کہیں شخص بے نام دا حق نہ کھا۔ ہئیں تاجر مل دا مالک توں، کہیں خاص و عام دا حق نہ کھا۔ توڑے کوثر توں الحاج سݙا، پر کہیں گوگدام دا حق نہ کھا۔ ہئیں تاجر کلمہ گو جیکر، کجھ تول تے ناپ اچ فرق تاں رکھ۔ صحیح، صحیح۔ ہئیں تاجر کلمہ گو جیکر، کجھ تول تے ناپ اچ فرق تاں رکھ۔ نہیں سود حلال کݙہیں تھیندا، ہیں میل ملاپ اچ فرق تاں رکھ۔ ہر عمل دا ملݨا پھل ہیوی، ہر عمل دا ملݨا پھل ہیوی۔ توں نیکی پاپ اچ فرق تاں رکھ۔ توں کوثر سئیں انسان جو ہئیں، حیوان تے آپ اچ فرق تاں رکھ۔ ایویں نا سئیں، ہر نفرت کوں وچ الفت دے کر ضم، جیویں اخلاق ونڈا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وݙا انسان، پکا مسلمان او ہے جیندا اخلاق چنڳا ہے۔ بے شک۔ ہر نفرت کوں وچ الفت دے کر ضم، جیویں اخلاق ونڈا۔ توڑے سکھ دے بدلے دان کرے کوئی غم دے جیویں، ہاں، توڑے سکھ دے بدلے دان کرے کوئی غم، جیویں اخلاق ونڈا۔ مسکین یتیم متھاجیں دا آ کم، جیویں اخلاق ونڈا۔ من کوثر حکم حضور دا ایں، جو دم جیویں اخلاق ونڈا۔ صحیح۔ جو دم جیویں اخلاق ونڈا۔ بے شک۔ جیندے کوثر پیو ماء زندہ ہن۔ جیندے کوثر پیو ماء زندہ ہن۔ شاہین صاحب، جی، جی، جی۔ جیندے کوثر پیو ماء زندہ ہن، پیریں نہ پووے اوندی قسمت۔ ول پاک درود دے ہوندے ہوئے پریشان ہووے اوندی قسمت۔ صحیح، صحیح۔ اتے رب اکبر دے در اقدس ونڄ نہ رووے اوندی قسمت۔ جیندے در تے نہراں پنج وہندین، منہ نہ دھووے اوندی قسمت۔ واہ، واہ۔ جیندے در تے نہراں پنج وہندین اور نوھی طاقت حج دے عمرے دی، رو نیر وہا تیݙا حج۔ واہ واہ۔ نوھی ونڄ سڳدا۔ محبت تڑپ ٻیٹھا گھر دے وچ۔ صحیح۔ تیݙا حج قبول ہے۔ صحیح۔ نوھی طاقت حج دے عمرے دی، رو نیر وہا تیݙا حج ہے۔ مسکین مریض کوں پچھݨ کیتے اوندا در کھڑکا تیݙا حج ہے۔ صحیح۔ میرے آقا کریم نے فرمائے، کوئی غریب ہے، ہمسایہ ہے، امیر ہے، ہمسایہ ہے، بیمار ہے، اونکوں پچھݨ پیا ونڄ، حج قبول دا ثواب ہے۔ نوھی طاقت حج دے عمرے دی، رو نیر وہا تیݙا حج ہے۔ مسکین مریض کوں پچھݨ کیتے اوندا در کھڑکا تیݙا حج ہے۔ پڑھ یار جنازہ مسلم دا، چا قبر پچا تیݙا حج ہے۔ کر کوثر زیارت پیو ماء دی، میکوں قسم چوا تیݙا حج ہے۔ سبحان اللہ۔ ایویں نا سئیں۔ اور آؤ، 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 اے دوستو، آؤ رل مل تے ٻہہ غور کروں، ہے سخت سفر ساݙا کیا بݨسی۔ تھی غیبت حسد دے عادی ڳیوں، نہیں یاد قبر ساݙا کیا بݨسی۔ پیو نال ہے جھیڑا ہر ویلے، ماء نال ہے شر ساݙا کیا بݨسی۔ جݙاں کوثر سئیں ٹھکرایا چا وچ عین حشر ساݙا کیا بݨسی۔ ساݙے آقا ساکوں ٹھکرا ݙتا، نہ سنڄاتا، ساݙی زندگی دا کوئی فائدہ ہے؟ صحیح، صحیح۔ اور ݙو شعر آخری۔ مسکین یتیم دی آہ توں ݙر، جݙاں نکھتی عرش تے آہ سمجھیں۔ مسکین یتیم دی آہ توں ݙر، جݙاں نکھتی عرش تے آہ سمجھیں۔ جے پیو ماء کوں اف کیتو چا، سب صوم صلوٰۃ تباہ سمجھیں۔ دھی دھی سمجھیں توڑے کافر دی۔ دھی دھی سمجھیں توڑے کافر دی، ایکوں دڑکا سخت گناہ سمجھیں۔ ہن مانگویں کوثر ساہ تیݙے، ہر ساہ کوں آخری ساہ سمجھیں۔ واہ واہ۔ اور سݨ حال بے حال یتیمیں دا شاہین صاحب۔ بھائی اقبال صاحب وی آئے ٻیٹھن، بھائی خلیل الرحمان، میݙا پتر فیصل ڈاکٹر صاحب سامݨے ٻیٹھے۔ سݨ حال بے حال یتیمیں دا، تیݙے حال بے حال تے کم آوسی۔ اڄ کہیں تے ترس کیتی، کل کوئی تیݙے اولاد تے ترس کریسی۔ سݨ حال بے حال یتیمیں دا، تیݙے حال بے حال دے کم آوسی۔ کہیں روندی اکھ کوں کھل چا ݙے، تیݙے روندے ٻال تے کم آوسی۔ واہ واہ۔ جے پھر سڳدیں تاں صدقہ کر، تیݙے قبر سوال دے کم آوسی۔ کر کوثر خدمت پیو ماء دی، تیݙے وقت زوال دے کم آوسی۔ واہ واہ۔ کر کوثر خدمت پیو ماء دی، تیݙے وقت زوال دے کم آوسی۔ اور آخری شعر، سنبھلو خدا دے بندے، آفت قریب ہے وے۔ تہاݙا سوال جیڑھا ہوسی جواب ݙیساں۔ سنبھلو خدا دے بندے، آفت قریب ہے وے۔ روزہ نماز بھل ڳیوں، شامت قریب ہے وے۔ گھر گھر ماتم ݙسدے، جھیڑے فتور عام ہن۔ قسم خدا دی کوثر، قیامت قریب ہے وے۔ واہ واہ۔ قسم خدا دی کوثر، قیامت قریب ہے وے۔ واہ واہ۔ جزاک اللہ۔ ناظرین، امید ہے تہاکوں چس آئی ہوسی ساݙے اڄ دے جیڑھے ہک منفرد پروگرام ہے فن تے فنکار دے حوالے نال۔ تے انشاءاللہ ملدے ہیں ہک نویں مہمان شاعر دے نال۔ اوں ویلے تک اللہ حافظ۔ بڑی مہربانی سی، بڑی مہربانی سی۔